کسانیں چمانی روکیں، بانور مرچی چو ماہ نوکیں، بانور مرچی چو ماہ نوکیں۔ واسم کسانیں چمانی روکیں، فرہاد مرچی۔ السلام علیکم۔ سویٹ۔ اے آصف داؤد ءِ وجہ ہبر بندی۔ سلام جان، کجا ئے تو باریں؟ سلام کجیں، سلام کجیں، سلام کجیں، آدگہ پیکنگ ءَ سلام کنگی۔ ایوا، آڑے سلامو، آڑے سلامو۔ پیکنگ کنگا یا؟ آصف داؤد ءِ۔ اے زامات ءِ بدر تو بسانگو، انو اے چینل ءَ ایر بین ایک بار۔ او، باقی شمارا وجہ بابل پیر جان شمارا انشاءاللہ ہر ٹائم شمارا ضرورت بی۔ آسکانی سویٹ شمے ہبر بندگی واسطہ حاضر ہیں۔ بابل جان دستے سرین۔ ایوا۔ جا مانو کریم جان اتکیں صوبہ محلہ، محلہ وجہ سویٹ زیرگاں کریم جان۔ ہاں، واجہ مرچی بیا، شمارا 4 بجے لوٹتا۔ او، بالکل۔ جانے پسندی۔ جی، او، وہی زبردست۔ شمارا دعوت ہے واجہ۔ او، ایوا۔ او بھئی، یک سوری مندری اور جا گوڑی کود سیٹ صابون بگر بدار بھئی بلوچ از مرچا رسم دگہ دگہ وڑے نا۔ یہ انگا بزاں نارمل ہے، ما بزاں نارمل کنگا ہے، مرچا دو دو پیتی پر کنا۔ خیر ہمیشہ بھئی۔ ملنگو۔ مبارک۔ وعلیکم السلام۔ واجہ نورا واجہ تئی نور سربراہی واجہ ما روگائیں۔ نور شی بھئی دادرامان داؤد یار محمد۔ میار ءَ کل کتگاں، سربراہ میں میاریں۔ او، سربراہ میں میاریں جی۔ ایشی بھئی آصف بلوچ مچی۔ ساجی چونے آصف بلوچ ءَ؟ ایشی چین سالوں کی؟ سالوں کمی سالوں کی۔ پورا بھئی زرتاں مردین درات من نہیں۔ زانک چیز میں درکار۔ یک بری مارا ای پنکھا انچو شکی کو۔ اڑے میر ظہورے۔ بھائی چو خاموش ہیں۔ آدمی بھی روگ آیا۔ کیک ہم بدے دا۔ او یار، دگہ ہنرے بلوچاں پیدا کتا با۔ کلیں تمپ بینکیں۔ او۔ واہ، ترا مختار۔ اے۔